الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سڀ ساٿي دل جي محبت سان سرور ڪونين سرڪار دو عالم تاجدار انبياء امام الانبياء خطيب الانبياء شافع محشر ساقي ڪوثر بلند ۽ بالا قدر رحمت جي سمندر حضرت محمد مصطفيٰ احمد مجتبيٰ صلي الله عليه وسلم جي ذات گرامي تي درود ۽ سلام جو نذرانو پيش ڪن. ڪائي زبان خاموش نه رهي، باآواز بلند مديني جي مير جا عاشق درود ۽ سلام جو نذرانو پيش ڪن. اللهم صل علي محمد وعلي آل محمد ڪما صليت علي ابراهيم وعلي آل ابراهيم انڪ حميد مجيد. اللهم بارڪ علي محمد وعلي آل محمد ڪما بارڪت علي ابراهيم وعلي آل ابراهيم انڪ حميد مجيد. قابل احترام اڪابر علماء اڪرام، عهديداران جمعيت علماء اسلام، پنڊال ۾ موجود سجاول جا غيرتمند، جرئتمند، دلير ۽ مجاهد ساٿيو، مان اڄ جي هن عظيم الشان فقيد المثال اجتماع جي انعقاد تي جمعيت علماء اسلام سجاول کي دل جي گهرائين سان مبارڪباد پيش ڪريان ٿو ۽ دعا ڪريان ٿو ته الله تبارڪ و تعالي اوهان ۽ اسان جي اڄ جي هن حاضري کي پنهنجي بارگاهه ۾ شرف قبوليت سان سرفراز فرمائي. پنهنجي ڀاء اويس صاحب کي آئنده تاريخ ضرور ڏيندس، ليڪن تاريخ وقت لکرائي وٺندوسانس ته منهنجو ٽائيم ڪهڙو هوندو. اڄ ته هن جيڪو مان سان حشر ڪيو آهي، جس ني سبق ياد ڪيا اس ڪو ڇٽي نه ملي. پاڻ ته وڃي گهر سمهندو، وري انشاء الله ڇهن مهينن کان پوء مان کي ياد ڪندو. مان کي ته صبح يارهين بجي وري ڪنهن ٻئي اجلاس ۾ پهچڻو آهي. منجهند جو ٻي بجي ٻئي اجلاس ۾ پهچڻو آهي ڪراچي ۾. سڀاڻي مغرب جي نماز سان مان کي وري لاڙڪاڻي پهچڻو آهي. حضرت سائين اسماعيل قاسمي صاحب، حضرت سائين غلام محمد صاحب، برادر عزيز جناب اسلم غوري صاحب ۽ فرزند قائد حضرت مولانا عطاء الرحمان صاحب تفصيلي انداز ۾ پنهنجا معروضات اوهان جي سامهون رکيا. مان موضوع جي مناسبت سان چند ڳالهيون عرض ڪرڻ چاهيان ٿو. اميد ڪريان ٿو ته اوهان منهنجي معروضات کي دل جي ڪنن سان ٻڌندؤ. اڄ جي هن ڪانفرنس جو موضوع سيرت النبي صلي الله عليه وسلم و مدح صحابه ۽ سيرت ڪنهن جي؟ جنهن تاجدار انبياء جي لاء مان هيئن چوان ته چوڻ ۾ حق بجانب هان ته رب جيڪڏهن مديني جي مير کي نه خلقي ها ته رب هن ڪائنات کي نه پيدا ڪري ها. وجه تخليق ڪائنات حضرت محمد مصطفيٰ ۽ سيرت ڪنهن جي؟ جنهن جي لاء منهنجو عقيدو، حضرت قاسمي جي شاگردن جو عقيدو، حضرت قاسمي جي اساتذه جو عقيدو. اهل سنت والجماعت حنفي ديوبندين جو عقيدو ته خدا جي خلقيل سڄي خدائي کي گڏ ڪر، نباتات کي گڏ ڪر، بناتات کي گڏ ڪر، حور و فلڪ کي گڏ ڪر، هي پير گڏ ڪر، فقير گڏ ڪر، ذاڪر گڏ ڪر، زوار گڏ ڪر، هي چرند ۽ پرند گڏ ڪر، پوري ڪائنات کي گڏ ڪر، ڪو مائيء جو پٽ مديني جي مير جي قدمن جي دز جو مقابلو نه ٿو ڪري سگهي، حضور جو شان سڀني کان مٿي آ. مديني جي مير جو شان سڀني کان. جيڪا ننڊ پيا آهن اهي ڏاڍيان ڳالهائين. نعري تڪبير نعري تڪبير تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت عظمت صحابه شان صحابه جمعيت علماء اسلام قائد سنڌ علامه راشد خالد محمود سومرو. مان چيم ته جيڪا ننڊ پيا آهن اهي ڏاڍيان ڳالهائين. لڳي ٿو لائوڊ وارو به ننڊ پيو آهي. حضور جو شان سڀني کان. ڳالهايو مان مجمعي مان حضور جي عاشقن جو آواز مديني تائين پڄائڻ ٿو گهران ٿو مديني جا مير اسان هت ڪنهن لالچ ۾ ناهيون آيا ويٺا تنهنجي سيرت النبي جي جلسي ۾ اي محبوب مديني جا مير تنهنجي شفاعت جا طلبگار ٿي ويٺا آهيون ۽ اڄ وچن ۽ واعدو ٿا ڪيون جيسيتائين جان ۾ جان آهي، سسيء ۾ ساهه آهي، جيسيتائين جيئرا آهيون انشاء الله ختم نبوت زنده باد جا نعرا بلند ڪندا رهنداسين. نعري تڪبير ختم نبوت ختم نبوت ختم نبوت ڪي ليي جان ڀي حاضر هي. ۽ مان ان ختم نبوت جي ڳالهه ڇو نه ڪيان؟ مان ان ختم نبوت جي ڳالهه ڇو نه ڪيان، جنهن ختم نبوت جي لاء مان پاڻ ته ڪونه ڏٺو، منهنجي شايد اڇن وارن وارن قاري حنيف ملتاني کي ڏٺو هجي. قاري حنيف ملتاني کي مان اکين کان نابين هو، مان ان کي تقرير ۾ ٻڌو. قاري حنيف ملتاني تقرير ۾ چيو ته مان سعودي عرب جو سفر ڪيو، مان حرمين جو سفر ڪيو، مان عمري جو ۽ حج جو سفر ڪيو، مان مڪي پهتم، مان مولانا مڪي صاحب سان مليم. هاڻي جيڪو مولانا مڪي آ، جيڪو اتي حرم ۾ اردوء ۾ تقرير ڪندو آ، ان جي والد جي لاء ته مان مولانا مڪي سان مليم، مولانا مڪي مان کي چيو، حنيف خواب ديکا هي، آپ ڪو سنائون؟ مان چيو، حضرت ضرور سنائين، مولانا مڪي چيو، حنيف مين ني خواب ديکا، مين ني خواب مين ديکا ڪعبة الله ڪا طواف چل رها هي، ڪعبي ڪا طواف چل رها هي، حضرات انبياء عليه الصلوة والسلام ڪعبة الله ڪا طواف ڪر رهي هين، جناب آدم ڪعبي ڪا طواف ڪر رهي هين، جناب نوح، جناب عيسيٰ، جناب موسيٰ، جناب يوسف، انبياء ڪعبة الله ڪا طواف ڪر رهي هين، انبياء ڪي ساٿ مين ني خواب مين ديکا، انبياء ڪي ساٿ امير شريعت سيد عطاء الله شاھ بخاري ڪعبة الله ڪا طواف ڪر رها هي، مين ني جو ديکا اس منظر مين مين ني امير شريعت ڪو بازو سي پڪڙا، رڪ تو سهي، ٺهر تو سهي، ذرا بتلا تو سهي، يه اعزاز ڪيسي ملا، يه رتبه ڪيسي ملا، يه مرتبه ڪيسي ملا، نبي ڪعبي ڪا طواف ڪر رهي هين اور تم نبيون ڪي ساٿ ڪعبي ڪا طواف ڪر رهي هو، تو مجهي امير شريعت ني ڪها، مڪي صاحب جاني دو نه، طواف ڪرني دو نه، مت روڪو نه، مجهي آگي بڙهني دو نه، مين ني ڪها نهين ڇوڙون گا، رڪ جا، بتلا تو سهي. يه اعزاز ڪيسي ملا، يه رتبه ڪيسي ملا، يه مقام ڪيسي ملا؟ تو حضرت امير شريعت سيد عطاء الله شاھ بخاري ني فرمايا، سننا چاهتي هو تو سنو، الله ني مجهي ڪها، عطاء الله شاھ پوري زندگي ختم نبوت ڪي چوڪيداري ڪر آئي هو نه، پوري زندگي ختم نبوت ڪا ڪام ڪر آئي هو نه، پوري زندگي ختم نبوت زنده باد ڪي نعري بلند ڪر آئي هو نه، تمهاري ختم نبوت ڪا ڪام مين رب ڪو اتنا پسند آ گيا هي ڪي ختم نبوت ڪي چوڪيداري ڪي بدلي تمهين انبيا ڪي ساٿ ڪعبة الله ڪا طواف نصيب ڪر رها هون. مان ان ختم نبوت جي ڳالهه ڇو نه ڪيان؟ جنهن ختم نبوت جي لاء مان ان ختم نبوت جي ڳالهه ڇو نه ڪيان؟ جنهن ختم نبوت جي لاء حضرت مولانا. अब्दुल्ला दरख़्वास्ती रहमहुल्लाह पाकिस्तान मां निकितो, हिजरत कई, मदीना मुनव्वरा पहुतो। अॼु खां पोइ पाकिस्तान खे अल्लाह हाफ़िज़, पाकिस्तान खे ख़ैरबाद, पाकिस्तान में न रहंदुसि, बकिया ज़िंदगी मां मदीना मुनव्वरा में गुज़ारींदुसि। जॾहिं हज़रत अब्दुल्ला दरख़्वास्ती मदीना मुनव्वरा पहुतो, ख़्वाब में ॾिठई जनाब सरवरे कौनैन सरकार दो आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम जी ज़ियारत नसीब थी। साईं जन हुक्म फरमायो, अब्दुल्ला वापसि वञ, अमीर शरीयत अताउल्ला शाह बुखारी खे, अताउल्ला शाह खे मुंहिंजा सलाम चइजांइ ऐं बाक़ी ज़िंदगी उन सां गॾु ख़त्म नबुव्वत जे कम में सरफ़ कजांइ। अॼु जो जलसो सीरतुन नबी जो जलसो, अॼु जो जलसो मदहे सहाबा जो जलसो। कहिड़ा सहाबा जिन जे लाइ रब क़ुरान में थो फरमाए, उलाइका लज़ीना इम्तहनल्लाहु क़ुलूबहुम लित्तक़वा। रब थो फरमाए, उलाइका लज़ीना इम्तहनल्लाहु क़ुलूबहुम लित्तक़वा। अॼु सिजावल में म्यूज़िक आहे, अॼु सिजावल में इस्तक़बाल आहे, अॼु सिजावल में गुलनि जी पतियुनि जी सेज सजी पई आहे, अॼु सिजावल में गुलनि जा नोटनि जा हार आहिनि। ख़ैर त आहे, छा थियो आहे? कंहिंजो इस्तक़बाल आहे? कंहिंजे लाइ नोटनि जा हार आहिनि? कंहिंजे लाइ हे गुलनि जूं पतियूं आहिनि? बाबा, असांजे पुट हैदराबाद बोर्ड में पहिरीं पोज़ीशन हासिल कई आहे, हैदराबाद बोर्ड में पहिरियों नंबर हासिल कयो आहे। पुट जो इस्तक़बाल आहे, ख़ुशीअ में शादमाना आहिनि, दोहल धमाका आहिनि त हैदराबाद बोर्ड में हिन पोज़ीशन हासिल कई आहे। बाबा ख़ैर त आहे, छा थियो आहे? चिराग आहिनि तुंहिंजे घर ते, ऐं तुंहिंजे घर जे मथां बल्ब था ॿरनि, ख़ैर त आहे, छा थियो आहे? साईं सिंध बोर्ड में पूरे सूबे में मुंहिंजे पुट पोज़ीशन में टॉप हासिल कई आहे, पहिरीं पोज़ीशन हासिल कई आहे, इम्तिहान में पास थियो आहे। अॼु सिजावल में रोड आहिनि, रस्तनि ते देगियूं चढ़ी पयूं आहिनि, ख़ैर त आहे, छा थियो आहे? साईं HEC में पूरे पाकिस्तान में पूरे मुल्क जे लेवल ते मुंहिंजे पुट इम्तिहान में पोज़ीशन हासिल कई आहे। साईं मुंहिंजे पुट रेंजर्स जो इम्तिहान, आर्मी जो इम्तिहान, CSS जो इम्तिहान पास कयो आहे। तुंहिंजो पुट हैदराबाद बोर्ड में पोज़ीशन थो खणे, ढोल थो वॼाए। तुंहिंजो पुट कराची बोर्ड में पोज़ीशन थो खणे, घर ते चिरागां थो करे। तुंहिंजो पुट सिंध बोर्ड में HEC में पोज़ीशन थो हासिल करे, CSS जो इम्तिहान थो पास करे। तूं ख़ुशीअ में नथो मापे। अच हिन क़ुरान जे आयत जो मफ़हूम तोखे सम्झायां। रब थो फरमाए, उलाइका लज़ीना इम्तहनल्लाहु क़ुलूबहुम लित्तक़वा। मौला, इन जो मतिलबु छा आहे? मौला, इन आयत जो मफ़हूम छा आहे? इन मां मुराद छा आहे? रब थो फरमाए, उलाइका लज़ीना इम्तहनल्लाहु क़ुलूबहुम। मां अबू बकर सिद्दीक़ जो इम्तिहान वरितो आहे। उलाइका लज़ीना इम्तहनल्लाहु क़ुलूबहुम। मां उमर जो इम्तिहान वरितो आहे। उलाइका लज़ीना इम्तहनल्लाहु क़ुलूबहुम। मां उस्मान जो इम्तिहान वरितो आहे। उलाइका लज़ीना इम्तहनल्लाहु क़ुलूबहुम। मां अमीर मुआविया जो इम्तिहान वरितो आहे। इम्तिहान वठण वारो अल्लाह आहे, इम्तिहान ॾियण वारो अबू बकर, उमर, उस्मान, अमीर मुआविया आहिनि, अम्मा आयशा सिद्दीक़ा आहे। मौला, रिज़ल्ट छा आहे? रब थो फरमाए, उलाइका लज़ीना इम्तहनल्लाहु क़ुलूबहुम लित्तक़वा। अबू बकर बि पोज़ीशन खणी वियो, उमर बि पोज़ीशन खणी वियो, उस्मान बि पोज़ीशन खणी वियो, अली बि पोज़ीशन खणी वियो, हसन ऐं हुसैन बि पोज़ीशन खणी विया, त अमीर मुआविया बि कोई खणी वियो। नारे तकबीर, मुस्तफ़ा का हम सब अबू बकर। छॾे ॾे हिनखे, तूं माइक रखे। मां दुआ घुरां, अबा दुआ घुरां। ज़ियारत बि थी वई, तकरीर बि थी वई, दुआ घुरां। न बि अधु था कनि, न अधु राज़ी आहिनि। जेका राज़ी आहियो दुआ घुरण ते, उहे हथु खणो त मां ॾिसां। अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मद व अला आल मुहम्मद। घुरां न दुआ? हाँ, अॼु तकरीर तव्हांखे करणी आहे, तव्हां ॻाल्हायो नथा, ईअं थो लॻे मां। سائين قاسمي جي قبر جي مٿون بيهي سائين قاسمي کي سبق ٿو ٻڌايان. گهٽ ۾ گهٽ جيڪو آ اڌ تقرير توهان کي ڪرڻي پوندي. مانجو قصور ڪونهي رات جو هڪ بجي مان کي وارو قصور هنن جو آ. اهو حساب صبح جو هنن سان برابر ڪجو مان ڪو حساب برابر نه ڪيو. الله اڪبر. اڄ جمعيت علماء اسلام پاڪستان ۾ ختم نبوت جي جنگ پئي وڙهي، عظمت صحابه جي جنگ پئي وڙهي. اڄ جمعيت علماء اسلام پاڪستان ۾ غريبن، مسڪينن، هارين، مزدورن جي جنگ پئي وڙهي. اڄ جمعيت علماء اسلام سٻاجهڙي سنڌ جي جنگ پئي وڙهي. اڄ جمعيت علماء اسلام دين دشمن، اسلام دشمن، ختم نبوت دشمن، مسجد ۽ مدرسي جي دشمنن سان جنگ پئي وڙهي. غريبن، هارين، مسڪينن ۽ مزدورن جي دشمنن سان جنگ پئي وڙهي. سٻاجهڙي سنڌ جي دشمنن سان جنگ پئي وڙهي ۽ مان وڏي واڪي بابان کي دهل چئي رهيو هان ته انشاء الله جمعيت علماء اسلام جي پليٽ فارم تان هن ملڪ جي اندر اسلام جو نظام نافذ ڪنداسين ته سٻاجهڙي سنڌ کي به واڳن جي واتن مان آزاد ڪرائينداسين. جيڪا ڊڄي ويا آهيو اهي اصل انشاء الله نه چئو. ڊڄي ويا آهيو؟ جيڪا ڊڄي ويا آهيو اهي بلڪل نه ڳالهايو، مڙس ماڻهو ضرور انشاء الله چون. بهادرن جو آواز ٻڌڻ ٿو چاهيان، بزدل بلڪل نه ڳالهائين. مجاهدن جو آواز ٻڌڻ ٿو چاهيان، مجاور بلڪل نه ڳالهائين. ها ها سائين قاسميء جي ٻچڙن جو آواز ٻڌڻ ٿو چاهيان، جيڪا جيڪا دين جي ۽ ڌرتيء جي چوڪيداري ڪندا، اسلام جي ۽ سٻاجهڙي سنڌ جي چوڪيداري ڪندا، انهن جو آواز ايوانن تائين پڄائي ڪري انهن کي چوڻ ٿو چاهيان ته ٻڌي ڇڏيو، نبي ڪي عزت و حرمت پي مرنا عين ايمان هي، سر مقتل به ان ڪا ذڪر ڪرنا عين ايمان هي، ڊراتا هي مجهي ڪيا دار و رسن سي اري نادان، نبي ڪي عشق ۾ سولي پي چڙهنا عين ايمان هي. نعرن مٿون نعرا. 47 ۾ نعرو پاڪستان ڪا مطلب ڪيا؟ 47 ۾ نعرو پاڪستان ڪا مطلب ڪيا؟ لا اله الا الله محمد الرسول الله. اڄ مان پڇڻ ٿو چاهيان سجاول جي هن عظيم الشان فقيد المثال ۽ تاريخ ساز اجتماع ۾ ته توهان جيڪو نعرو ڏنو هو اهو نعرو حقيقت تي مبني هو يا اهو نعرو قوم کي دوکي ڏيڻ جي لاء لڳايو ويو هو؟ نعرو سچ تي مبني هو يا لولي پاپ هو؟ اگر هي نعرو حقيقت تي مبني هو جنهن جي ڪري هزارين ڪونڌرن پنهنجون جانيون قربان ڪيون، امڙين، ڀينرن ۽ نياڻين پنهنجين عزتن کي قربان ڪيو، مان پڇڻ ٿو چاهيان نعرو حقيقت هو يا لولي پاپ هو؟ اگر نعرو حقيقت هو ته پوء 70 سالن ۾ پاڪستان ۾ لا اله الا الله جو نظام نافذ ڇو ناهي ٿيو؟ قرآن جو قانون نافذ ڇو ناهي ٿيو؟ شريعت جو نظام نافذ ڇو ناهي ٿيو؟ پهريون نعرو پاڪستان ڪا مطلب ڪيا؟ لا اله الا الله. ڏهن 15 سالن کان پوء وري نئون نعرو مانگ رها هي هر انسان روٽي ڪپڙا اور مڪان. مان پڇڻ ٿو چاهيان، مان اڄ سوال پڇي رهيو آهيان ته لا اله الا الله جو نظام ته نه ڏنو توهان، روٽي، ڪپڙا ۽ مڪان جو توهان نعرو هنيو اها به نه ڏني. ڇا اهو نعرو به جذباتي هو، لولي پوپ هو يا حقيقت تي مبني هو؟ جيڪڏهن حقيقت تي هو ته قوم کي روٽي، ڪپڙا ۽ مڪان ڇو نه مليو؟ وري ڏهن 15 سالن کان پوء توهان نعرو ڏنو، قرض اتارو، ملڪ سنوارو، ماڻهن کان پئسا ورتا. آيا اهو نعرو حقيقت تي مبني هو يا لولي پوپ هو؟ اگر حقيقت تي مبني هو ته پوء توهان ملڪ جو قرض ڇو نه لاٿو؟ وري توهان نعرو ڏنو تبديلي، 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 ايڪ ڪروڙ نوڪريان دين گي، 50 لاک گهر دين گي، قرضه ليا تو خودڪشي ڪر لين گي، باهر سي لوگ ڪماني ڪي ليي آئين گي، وري توهان نعرو ڏنو. ملڪ ڪو مديني ڪي رياست بنائين گي، مان پڇڻ ٿو چاهيان ته لا اله الا الله جو نظام نافذ ڇو نه ٿيو؟ روٽي، ڪپڙا ۽ مڪان ڇو نه مليو؟ ڇو نه لٿو؟ ۽ وري قوم کي نئين نعري جي گرد گهمائي ڪري واقعي توهان کي تبديلي آڻڻي هئي يا هن قوم کي هڪ دفعو ٻيهر توهان لولي پاپ ڏنو؟ جيڪڏهن چاچي قرضه نهين لونگا، قرضه ليا تو خودڪشي ڪر لونگا. پاڪستان جي تاريخ ۾ 47 کان 2018 تائين جمهوري حڪمران ۽ آمر حڪمران 70 سالن جو قرضو هڪ طرف ۽ عمران خان جي دور اقتدار ٻن سالن جو قرضو 70 سالن جي قرضي تي ڀاري ٿي ويو آهي ۽ ٻن سالن ۾ قرضو 6000 ارب ڊالر کان تجاوز ڪري چڪو آهي. 6000 ارب ڊالر کان. ڇا چيائين؟ ايڪ ڪروڙ نوڪريون دونگا. 25 لک ماڻهو پرائيويٽ ۽ گورنمينٽ سيڪٽر مان بيروزگار ٿيا ۽ پوء چيائين انڊي، ڪٽي اور مرغيان پالو. هي وزيراعظم آهي. انڊي، ڪٽي، مرغيان. ٻهراڙيء وارا اٿي بيٺا هئا. سڄي زندگي ته انڊا، ڪٽا ۽ مرغيون پاليون آهن، ڪاڏو ٿو ڪم هلي؟ اڇا، انڊون، ڪٽون، مرغيون سي ڪام نهين چل رها. لنگر خاني پي آئو، لنگر چلائون گا، زبردست ڪام چلي گا. هو عبدالله شاهه غازيء تي لنگر هلائڻ وارو اٿي بيٺو. چي ابا جيڪڏهن لنگر سان ملڪ هلڻو آهي ته پوء توکان وڌيڪ لنگر مان هلايو آهي، پوء وزيراعظم مان کي ڪر چنڊرا. اڇا، انڊي، ڪٽون، مرغيون سي ڀي ڪام نهين چلا، لنگر سي ڀي نهين چلا. چلو ڦر ايسا ڪرو، ڀنگ پيو مست جيو. ڀنگ پيو مست جيو. سڀ مان وارا سڀ ڀنگي اٿي بيٺا. سڄي زندگي ڀنگ پي پي ته هي حشر ٿيو آ چنڊرا. اڇا گهبرانا بلڪل نهين هي، سڪون صرف قبر ۾ ملي گا. سلام توهان کي آ جن پي ٽي آء وارن جا نعرا هڻي هڻي مان وارا هي نوجوان خاص طور تي لبن ڪونه پايا آسمان کون ڄنگهون ڇڪي ڇڪي ڦهلائين بابا ٿورا هلڪا ٿيو خدا جي واسطي. تبديليء جا جهٽڪا هاڻي اهڙا ٿا لڳن نوجوانن کي جو پان به ڊبل تي مهانگو ٿي ويو آهي. تبديلي جو نعرو، ٻي ڪهڙي تبديلي اچي جو هن ڪشمير جو سودو ڪيو، ڪشمير کي کپايو، خارجه ۽ داخله پاليسي ۾ پاڪستان ناڪامين جي ڪناري تي پهتل آهي. هن مديني جي رياست جي ڳالهه ڪئي، مان پڇڻ ٿو چاهيان ته مديني جي رياست جو نعرو حقيقت تي مبني هو يا لولي پاپ هو؟ جيڪڏهن حقيقت تي مبني هو ته مديني جي رياست ڪاٿي آ؟ عمران خان جي اچڻ کان پوء ڪرتارپور جو بارڊر قائديانين جي لاء کوليو ويو. عمران خان جي اچڻ کان پوء ڪراچي صدر جي موبائل مارڪيٽ ۾ قائديانين کي مسجد، لائوڊ اسپيڪر، جمعي جي نماز، پوليس پروٽوڪول ۾ باجماعت جي اجازت ڏني وئي. ٿرپارڪر ۾ 400 ايڪڙن تي قائديانين جو مرڪز کوليو ويو. ٿر جي هڪڙي ضلعي ۾ 400 اسڪولن ۾ معصوم ٻچن کي غلام احمد قائدياني پڙهايو پيو وڃي. نوابشاهه ۾ 38 قائديانين جا مبلغ ڀرتي ڪيا ويا آهن. 38 قائديانين جا مبلغ. ڇهه مرد آهن، 35 عورتون آهن، جيڪيون گهر گهر وڃي ڪري مسلمانن جي امڙين، ڀينرن ۽ نياڻين کي قائديانيون بڻائي رهيون آهن. گهر گهر وڃي ڪري. ميرپورخاص، عمرڪوٽ ۽ نوابشاهه، ميرپورخاص، عمرڪوٽ ۽ ٿرپارڪر ٽن ضلعن ۾ نادرا جي لسٽ ۾ قائدين جي لسٽ الڳ هئي، مسلمانن جي لسٽ الڳ هئي. هن بدبخت جي اچڻ کان پوء قائديانين جو خانو ختم ڪيو ويو آهي. ڪا خبر ناهي مسلمان ڪهڙو آهي ۽ قائدياني ڪهڙو آهي. هي مديني جي رياست آهي جو نائين ڪلاس جي نصاب تعليم مان. بابا ڇا آهي ڇا مسئلو آهي؟ مون ڏي توجه ڪيو هيڏي ڪيو مون ڏي توجه. او دوستو توهان سان آهيان. توجه منهنجي طرف. آخر اسان جا جلسا به ته چڱن ڀلن جي پيٽ ۾ وروٽ آهن نه. سولا سٿرا هيڙا هيڏا وڏا جلسا سورا ٿٿرا ته هضم ڪونه ٿيندا. ڪنهن مهل ڪا چرچ، ڪنهن مهل ڪا چرچ، ڪنهن مهل ڪا چرچ. ۽ توهان کي چيو هوسي چنڊرئو ته توهان جو غلط فيصلو هو. ڪتني خالد مارو گي گهر گهر سي خالد نڪلي گا. اڄ گهر گهر مان خالد پيدا ٿي چڪو آهي ۽ جيڪو پيغام ڏئي رهيو آهي ته مرنداسين مگر ملڪ کي آزاد ڪنداسين، سينن کي ستمگر اسين فولاد ڪنداسين، ورثي ۾ ڇڏينداسون نه پوجل نه غلامي نه ڪوڙهه ۾ ڪمزور نه اولاد ڪنداسين. نعري تڪبير جميعت علماء اسلام شهيد تنهنجي شهادت سان انقلاب آيو آ شهيد تنهنجي شهادت سان شهيد تنهنجي شهادت سان شهيد حضرت علامه ڊاڪٽر خالد محمود سومرو. 25 لک ماڻهن کي بيروزگار ڪيو ويو، 20 لک گهر منهدم ڪيا ويا، پاڪستان جي تاريخ جو سڀ کان وڏو قرضو ۽ ان سان گڏوگڏ ناڪام خارجه ۽ داخله پاليسي، ڪرتارپور جو بارڊر قائديانين جي لاء قائدياني دندنو تي ڦري رهيا آهن، اسڪول نائين ڪلاس مان هاڻي هن سال هن مهيني پوئين هفتي نائين ڪلاس جي انگريزي ڪتاب مان سرور ڪونين سرڪار دو عالم تاجدار انبياء صلي الله عليه وسلم جي نالي سان خاتم النبيين جو لفظ سڄي زندگي رهيو. هن سال نائين ڪلاس جي سنڌ جي سرڪاري اسڪولن جي نصاب تعليم مان حضور جي نالي سان لڳل خاتم النبيين جي لفظ کي ڪٽي ڪري ڦٽو ڪيو ويو. بندوق رکي ڪري مدارس جي نصاب کي تبديل ڪرڻ جي ڪوشش ڪئي وئي. اسان جي مٿن تي گولي رکي ڪري، بندوق رکي ڪري مدارس کي اسڪول ريفارم ۾ تبديل ڪرڻ جون ڪوششون ڪيون پيون وڃن ۽ ان سڄي صورتحال ۾ جيڪڏهن ڪو مرد آهن، ڪو مرد قلندر سيسا پلائي ديوار بڻجي ڪري بيٺو آ، جيڪو نه جهڪجڻ جي لاء تيار آ، نه دٻجڻ جي لاء تيار آ، نه پوئتي هٽجڻ جي لاء تيار آهي ته اهو مرد قلندر، مرد آهن آهي ته قائد جمعيت مولانا فضل الرحمان آهي، جيڪو وڏي واڪي انهن ظالمن، جابرن، آمرن، لوٽن، لٽيرن، دين ۽ اسلام ۽ ڌرتيء جي دشمنن سان اکيون اک ڪري پيغام ڏئي رهيو آهي ته جيسيتائين جمعيت جو هڪ ڪارڪن زنده آهي، انشاء الله توهان جي خوابن کي شرمنده تعمير ٿيڻ نه ڏينداسين. نعري تڪبير قائد جمعيت حضرت مولانا فضل الرحمان زنده جمعيت زنده جمعيت. 15 ملين مارچ، آزادي مارچ، ڪامياب پروگرام، ڪجهه نه ٿو ملي ته هاڻي نيب کي وري متحرڪ ڪيو اٿئون. نيب مهينو ٿي ويو آهي، روز ميٽنگون ٿا ڪن، نوٽس دين نه دين، دين نه دين. وري ذرائع جي ذريعي خبر، نوٽس مولانا کو بھجوايا جا رھا ھي، ڀائي ذرائع سي خبر چلاؤ ري ايڪشن کا پتا چلي. ري ايڪشن جو پتا تب چلي گا جب نوٽس دو گي. توهان جي نيب جي نوٽسن کي اسان پنهنجي جوتي جي نوڪ تي ٿا رکون. توهان جي نيب جي نوٽيسز کي اسان جوتي جي نوڪ تي ٿا رکون. ٻڌي ڇڏيو، فضل الرحمان اڪيلو ناهي، فضل الرحمان پاڪستان جو آواز بڻجي چڪو آهي. ڪنهن مائيء جي پٽ مولانا جي طرف آڱر کڻڻ جي ڪوشش ڪئي ته انشاء الله انهن آڱرن کي ڀڃي ڪري رهنداسين. نعري تڪبير قائد جمعيت حضرت مولانا فضل الرحمان قائد جمعيت تم قدم بڙهاؤ. هاڻي جڏهن اسان ميدان تي نڪتا آهيون، جدوجهد شروع ڪئي آهي ته هڪ سوچيل سمجهيل سازش جي تحت سنڌ جي اندر لساني بنيادن تي، قبائلي بنيادن تي، مذهبي، مسلڪي بنيادن تي لڙائي ۽ فساد ڪرائڻ جي ڪوشش ڪئي پئي وڃي. ڪنهن مهل نعرو ڏنو ٿو وڃي تاڪه هي هزارن جو مجموعو ميدان تي نه نڪري سگهي، هي لکين مان ڪارڪن جمعيت جي آواز تي روڊ تي نه اچي سگهن ۽ نعرو ٿا ڏين. سندھ کو الگ صوبه بنائين گي، ڪراچي کو تقسيم ڪرين گي، ڪراچي کو الگ صوبه بنائين گي، مان پهريون به چيو هو هاڻي به چوان ٿو توهان جي پيء جي جاگير سنڌ کي تقسيم ڪندؤ، جيڪو سنڌ ٽوڙيندو اهو پاڻ ٽٽندو انشاء الله. ۽ مان واضح ۽ دو ٽوڪ موقف ڏئي رهيو هان. ته سنڌ جي مضبوطي پاڪستان جي مضبوطي آ، سنڌ جي تقسيم خدا نخواسته پاڪستان جي تقسيم آهي، نه سنڌ کي تقسيم ٿيڻ ڏينداسين، نه پاڪستان کي تقسيم ٿيڻ ڏينداسين، سنڌ جي به انچ انچ جي چوڪيداري ڪنداسين ته پاڪستان جي به انچ انچ جي چوڪيداري ڪنداسين. نعرہ تڪبير قائد سنڌ علامه خالد راشد محمود سومرو قائد تيرا ايڪ اشارہ حاضر حاضر لهو همارا قائد تيرا ايڪ اشارہ نعرہ تڪبير. سنڌ جي تقسيم، سنڌ، سنڌ هڪ حقيقت آ، اها حقيقت آ، اها تاريخي حقيقت آ، جنهن کي انشاء الله سنڌ جا هي غيرتمند پٽ برقرار رکي ڪري ٽٽڻ نه ڏيندا. ڳالهايو نه ٿا؟ ڳالهايو نه ٿا؟ ڇو ته مديني جي مير فرمايو جيڪو انگن، ننگن، دنگن جي چوڪيداري ڪندي ماريو وڃي اهو شهيد آ. دين جي چوڪيداري ڪندي ماريا وياسي ته به شهيد اهيون، ڌرتيء جي چوڪيداري ڪندي ماريا وياسي ته به شهيد اهيون. ڪراچي جي تقسيم، مان پڇڻ ٿو چاهيان ڪراچيء جي ڇهن ضلعن ۾ 600 جي لڳ ڀڳ يونين ڪائونسليون هن، هر يونين ڪائونسل کي ماهوار 10 لک رپيا، 8 لک رپيا، 7 لک رپيا ملندا رهيا. ماهوار صرف ڪراچيء جي يونين ڪائونسلن کي 26 ڪروڙ هر مهيني بجيٽ ملندي رهي ۽ 26 ڪروڙ نالين گٽرن جي صفائي جي لاء ملندي رهي. آخر يونين ڪونسل جا چيئرمين ڪنهن جي جماعت جا ها؟ 26 ڪروڙ هر مهيني ڪاٿي خرچ ٿيندا رهيا؟ ڇو ڪراچيء جون گهٽيون صاف نه ٿيون؟ ڇو ڪچرو صاف نه ٿيو؟ ڪٿي ڪراچيء جي صفائي بهانو ته ناهي، ڪراچي نشانو ته ناهي؟ ڪراچيء جي ترقيء جي ڳالهه ڪيو اسان توهان سان گڏ هون. ڪراچيء جي تعمير جي ڳالهه ڪيو اسان توهان سان گڏ هون. ڪراچيء جي ترقي پاڪستان جي ترقي. ڪراچيء جي ترقي پاڪستان جي ترقي. ليڪن ٻڌي ڇڏيو ڪراچيء جي ترقي پاڪستان جي ترقي آ، ڪراچيء جي تقسيم به پاڪستان جي تقسيم آ. يونين ڪائونسل جي چيئرمينن کي هر مهيني 26 ڪروڙ مليا، ڳچيء کان پڪڙيو يونين ڪائونسلن جي چيئرمينن کي ۽ انهن کان پڇو ته انهن پئسا ڪٿي خرچ ڪيا. لساني بنيادن تي سوچيل سمجهيل سازش جي تحت سنڌي مهاجر کي آمهون سامهون ڪيو ويو. بلوچ پختون کي آمهون سامهون ڪيو ويو ۽ ڪراچيء جي ڳالهه جڏهن هنن کان هضم نه ٿي، هاڻي ڊينگي، ڏينگي ۽ ڀنگار ٻيٽ سنڌ جا، جيڪا سنڌ جي ملڪيت هن، انهن ٻيٽن کي سنڌ کان کسي ڪري وفاق جي حوالي ڪرڻ جو نوٽيفڪيشن جاري ٿيو آهي. مان اڄ جي هن عظيم اجتماع ۾ ان نوٽيفڪيشن کي مسترد ٿو ڪيان ۽ مطالبو ٿو ڪيان صدر پاڪستان کان ته فوري طور تي سنڌ جي تقسيم وارو اهو نوٽيفڪيشن واپس وٺو، ڪنهن به قيمت تي سنڌ جي جزيرن تي وفاق کي قبضو ڪرڻ نه ڏينداسين، ان نوٽيفڪيشن کي واپس وٺو نه ته انشاء الله ميدان تي نڪري ڪري دمادم مست قلندر ڪنداسين. للڪار هي للڪار هي شير ڪي للڪار للڪار هي للڪار هي قائد. لساني بنيادن تي سنڌ کي سازشن جي ور چڙهايو پيو وڃي، لساني بنيادن تي سنڌ کي تقسيم ڪرڻ جي ڪوشش ڪئي پئي وڃي تاڪه توهان ملڪي حالات تي نظر نه رکي سگهو، ڪٺ پتلي حڪمرانن جي ناڪامين تي نظر نه رکي سگهو، داخلا ۽ خارجه پاليسي تي نظر نه رکي سگهو، تاڪه توهان قائدياني ڏينهون ڏينهن وڌندا ٿا وڃن ان تي نظر نه رکي سگهو، نصاب تعليم مان سيرت جي مضمونن کي ڪڍيو ٿو وڃي، توهان نظر نه رکي سگهو، اهي سازشون ان ڪري ڪيون پيون وڃن تاڪه توهان مدارس جي نصاب تي نظر نه رکي سگهو، لساني بنيادن تي سنڌ کي وڙهائڻ جي ڪوشش ڪئي پئي وڃي. قبائلي بنيادن تي سنڌ جا سردار هڪ دفعو ٻيهر هڪ ٻئي جي آمهون سامهون آهن. وڏا سردار، نامي گرامي سردار پٽڪن ۾ هٿ آهن. هي منهنجو پٽڪو آ، هو ٿو چئي منهنجو پٽڪو آ. جهيڙا ٿيا آهن يا ڪونه ٿيا آهن؟ هاڻي ويجهڙ ۾ بابا وڏن وڏن سردارن هڪ ٻئي جي پٽڪن ۾ هٿ وڌا آهن. هي سوچيل سمجهيل سازش جي تحت سنڌ کي لساني بنيادن تي، قبائلي بنيادن تي. مذهبي مسلڪي بنيادن تي وڙهائڻ جي ڪوشش ڪئي پئي وڃي. محرم الحرام ۾ هڪ سوچيل سمجهيل سازش جي تحت چند ٽڪي جي ملعونن کي ڪرائي جي ٽائوٽن کي وٺي ڪري جناب صديق اڪبر جي شان ۾ گستاخي ڪرائي وئي، جناب امير معاويه جي شان ۾ گستاخي ڪرائي وئي. مان اڄ سوال پڇي رهيو آهيان هن عظيم اجتماع ۾، هن تاريخي اجتماع ۾ سوال پڇي رهيو آهيان ته منهنجي سنڌ جا قوم پرست، منهنجي سنڌ جا نوجوان پاڪستان مرده باد جو نعرو ٿا هڻن، توهان تيزاب هاري چچريل لاش به وارثن کي نٿا ڏيو. منهنجي سنڌ جون مائون، نياڻيون ۽ ڀينريون دربدر ڀٽڪجنديون ٿيون وتن، پنهنجن پيارن کي ڳولڻ جي لاء سالها سال گذري ويا، ليڪن اسان جي سنڌ جي نوجوانن جو وجود نٿو ملي. مسنگ پرسنز ڇو؟ انهن ڪهڙو جرم ڪيو آ؟ سنڌ کي حق ڏيو ها ته شايد اهو نعرو توهان کي ٻڌڻو نه پوي ها، پر جيڪڏهن ڪنهن پاڪستان مرد آباد جو نعرو هنيو، جمعيت علماء اسلام قبول ناهي ڪيو، جمعيت علماء اسلام سنڌ کي به مضبوط ڏسڻ ٿي چاهي، پاڪستان کي به مضبوط ڏسڻ ٿي چاهي، جمعيت علماء اسلام اصولي موقف ڏنو ته پاڪستان مرد آباد جو نعرو قبول ناهي، جيڪڏهن ڪو پاڪستان مرد آباد جو نعرو ٿو هڻي جمعيت علماء اسلام ان جي حمايت نه ڪندي، ليڪن اڄ مان سوال پڇي رهيو هان ڪوئي پاڪستان مرد آباد جو نعرو ٿو هڻي توهان چچريل لاش به وارثن کي نٿا ڏيو. ته پوء پاڪستان مرده باد جو نعرو به قبول ناهي ٻڌو او ٻڌڻ وارو ٻڌو پاڪستان مرده باد جو نعرو به قبول ناهي ته حضرات صحابه ڪرام جي شان ۾ گستاخي به قبول ناهي جن صحابه جي شان ۾ گستاخي ڪئي آ انهن جي زبانن کي گدي کان ڇڪي ڪري ڪتن جي حوالي ڪيو وڃي ڪنهن به قيمت تي حضرات صحابه ڪرام جي شان ۾ گستاخي قبول نه ڪنداسين. آهي ڪو انشاء الله چوڻ وارو؟ آهي ڪو انشاء الله چوڻ وارو؟ ڇا توهان ختم نبوت جي چوڪيداري ڪندؤ؟ صحابه جي عظمت جا ترانا بلند ڪندؤ؟ مزو ناهي يار مزو ناهي جي. چوڪيداري ڪندؤ ختم نبوت جي؟ ڪهڙا ڪهڙا چوڪيداري ڪندا مان هٿ ڏسڻ ٿو چاهيان. نعري تڪبير نعري تڪبير ختم نبوت شان صحابه عظمت صحابه. نعري ۾ مزو ناهي. تاج و تخت ختم نبوت. بس ائين هلندو مان سان گڏ. توهان جي وچ ۾ توهان جي روپ ۾ ڪجهه ماڻهو هوندا. توهان جي وچ ۾ توهان جي روپ ۾ توهان جي مهانڊن ۾ ڪجهه هوندا. پر توهان جا نه هوندا، ڪنهن جي نوڪري ڪرڻ آيا هوندا. ڏسڻ آيا هوندا ته هنن جا جذبات ڪهڙا آهن. رپورٽ لکندا هوندا ته وڃي صبح جو ٻڌائيندا ابا ستا پيا ها راشد صاحب جي ننڊ ۾ تقرير ۾ ننڊ پيا ها پو پو صبح جو رپورٽ ويندي ته توهان جي آس پاس جيڪا ويٺا آهن اهي رپورٽ پڄائيندا ته ننڊ پيا ها انهن کي ٻڌايو ته اسان ننڊ نه آهيون جاڳيل آهيون ڇو ته هيء ڪوڪ تکي تير کان خنجر کان تکي آ. هيء ڪوڪ تکي تير کان خنجر کان تکي آ، هيء ڦوڪ ٿڌي هير کان اوٿر کان تکي آ. وهمن جي مقامن ۾ ستي پئي آ مگر جي هيء قوم اٿي پئي ته پوء محشر کان تکي آ. نعري تڪبير زنده جميع. جي تاج و تخت ختم نبوت. مون تائين آواز نه ٿو اچي يارن تائين ڪيئن پڄندو. تاج و تخت ختم نبوت. اڃا مزو ناهي مجاهدن جو آواز تاج و تخت ختم نبوت تاج و تخت ختم نبوت. پوء هيئن چوان مصطفيٰ کا هم سفر مصطفيٰ کا هم سفر گلي گلي نگر نگر. गली गली नगर नगर, जामे कुरान हाफिज कुरान, जामे कुरान हाफिज कुरान। ऐं आख़िर में चमन चमन गली गली, मुंहिंजे अलीअ जा आशिक़ ॻाल्हाइनि, चमन चमन गली गली, चमन चमन गली गली, तुंहिंजो हुसैन मुंहिंजो हुसैन। मुर्शिद हुसैन जा आशिक़ ॻाल्हाइनि, तुंहिंजो हुसैन मुंहिंजो हुसैन, तुंहिंजो हुसैन मुंहिंजो हुसैन, तुंहिंजो हुसैन मुंहिंजो हुसैन। सोचल सम्झल साज़िश जे तहत क़बाइली बुनियादनि ते बसि बीठल ई रहो, मां गुफ़्तगू खे 2 मिंटनि में ख़तमु थो कयां। क़बाइली बुनियादनि ते, लिसानी बुनियादनि ते, मज़हबी मसलकी बुनियादनि ते क़ौम खे विढ़ाइण जी साज़िश पई थिए। अॼु असां वचन ऐं फ़ाइदो था कयूं त इंशाअल्लाह साज़िशुनि जो मुक़ाबिलो कंदासीं, सिंध खे तक़सीम थियण न ॾींदासीं, क़बाइली बुनियादनि ते सिंध खे लड़ाई जे वरजण न ॾींदासीं, मसलकी बुनियादनि ते, मज़हबी बुनियादनि ते सिंध में खून रेज़ी थियण न ॾींदासीं। आहे को जेको मां सां वाइदो करे, जेका मां सां हली सघो उहे ॻाल्हायो, तव्हां मैदान ते निकिरंदव। अबा इंशाअल्लाह जो आवाज़ नथो अचे मूंखे ॿुधण जे लाइ, दीन जे लाइ निकिरंदव, इस्लाम जे लाइ निकिरंदव, ॾाढ़ी ऐं पटके जे लाइ निकिरंदव, ख़त्म नबुव्वत जे लाइ निकिरंदव, अल्लाह जे धरतीअ ते अल्लाह जे निज़ाम जे लाइ निकिरंदव, पाकिस्तान जे लाइ निकिरंदव, पाकिस्तान जे अंदरि ला इलाहा इल्लल्लाह जे निज़ाम जे लाइ निकिरंदव ऐं समाजड़ी सिंध खे वागुनि जे वातनि मां आज़ाद कराइण जे लाइ निकिरंदव। कहिड़ा कहिड़ा निकिरंदा, कहिड़ा कहिड़ा कफन मथनि सां ॿधंदा, कहिड़ा कहिड़ा जानियूं क़ुर्बान कंदा, माल क़ुर्बान कंदा, बच्चा क़ुर्बान कंदा। पोइ जाॾे सॾियां ताॾे हलंदव। हाणे हाणे कोई बुज़दिल न ॻाल्हाए, जेका मां सां गॾु सिर जो सौदो करे सघनि उहे ॻाल्हाइनि, जेका सिर अॾीअ ते रखी सघनि उहे ॻाल्हाइनि। छा मां जाॾे सॾियां ताॾे हलंदव? वाइदो आहे, रस्तो ॾाढो ॾुखियो आहे, रस्तो ॾाढो ॾुखियो आहे, रस्तो ॾाढो ख़तरनाक आहे, गिरफ़्तारियूं थी सघनि थियूं, जेल अची सघनि था, शहादतूं अची सघनि थियूं। त पोइ फ़ाइदो ऐं वचन कयो त इंशाअल्लाह जेसीं ताईं सिसीअ में साह आहे इस्लाम जी बि चौकीदारी कंदासीं, पाकिस्तान जी बि चौकीदारी कंदासीं, त समाजड़ी सिंध जे बि इंच इंच जी चौकीदारी कंदासीं। त पोइ 18 अक्टूबर ते कराची पहुचंदासीं। हाणे हथ किरी पिया, 18 अक्टूबर ते कराची पहुचंदासीं। कहिड़ा कहिड़ा कराची ईंदा? यार ॾिसो, ॾिठो न कजो मूंखे। स्टेज ते मां वारो यार ॿुधो, 18 तारीख़ जे स्टेज ते मां वारो यार जनाब बिलावल साहब बि हूंदो। उनखे ॾेखारिजो त सिंध जा माण्हू हाणे राशिद महमूद सां गॾु आहिनि। छा पहुचंदव 18 तारीख़ ते? कहिड़ा कहिड़ा 18 तारीख़ ते कराची पहुचंदा? जेका पहुचनि उहो वाइदो कनि, कूड़ो वाइदो कोई न करे। अवां 18 तारीख़ ते कराची पहुचंदव, अकेला ईंदव या पाण सां गॾु दोस्तनि खे वठी ईंदव? वाइदो मुड़साणो वाइदो। त पोइ हम रोक रहे हैं बातिल को, हम रोक रहे हैं बातिल को, कोई आए हमारे साथ चले, ये रास्ता जन्नत चाहता है, कोई आए हमारे साथ चले। जिंदगी बाकी, मुलाकात बाकी। 18 तारीख़ कराची तव्हांजो इंतज़ार कंदुसि।